أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. رمضان، رمضان، رمضان الخير يا رمضان، رمضان الخير يا رمضان. الحمد لله، الحمد لله الذي من علينا، أن من علينا بهذه النعمة العظيمة أن بلغنا شهر رمضان، والصلاة والسلام على أفضل من صلى وصام، وعلى آله وصحابته إلى يوم الدين. أما بعد، منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مرچی مئے دومی مجلس ایں، ماہ رمضان ءِ دومی مجلس ایں، اے مبارکیں ماہ ءِ۔ زیکیں مجلس ءَ من شمئے دیما پیش کتگا کہ اے مبارکیں ماہ ءِ فضائل چی آں؟ چی فضائل اتکا قرآن ءَ و حدیث ءَ اے مبارکیں ماہ ءِ۔ مرچی منی دیما، منی دوستاں، من شمئے دیما پیش کناں کہ روچگی فضائل چی آں۔ من روچگ باں، من تنیگ باں، من وترا شدیگ کناں و بازیں چیز آ کہ ہلاراں منی واسطہ حقیقت ءَ اصل ءَ ماہ رمضان ءَ من آیاں چہ دیر باں۔ چرے منا چی ثواب رسی؟ اے روچگی ثواب چی آں؟ اے روچگی فضائل چی آں؟ منی دوستاں، مرچی اے مجلس ءَ ہمے چیزاں من شمئے دیما پیش کناں ان شاء اللہ تعالی۔ اولی فضیلت روچگی منی دوستاں کہ اللہ سبحانہ و تعالی فرمائنیت، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ سبحانہ و تعالی مخاطبہ کنگیں شمارا مؤمناں، گوشتے من شمئے سرا روچگی فرض کتا، ہنچو کہ پیسریگیں امتانی سرا فرض کتا۔ اے گڑا اشی اولی فضیلت ہمشی کہ اللہ سبحانہ و تعالی اشی روچگی من شمئے سرا فرض کتا۔ اے بزاں اللہ سبحانہ و تعالی اے روچگی سک دوست بی، ہمے ڈولا پیسریگیں امتانی سرا بی اے روچگی فرض کتا۔ و ہمے ڈولا منی دوستاں، روچگی فضائلاں چہ یک فضیلت ہمشی کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا کہ من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنب۔ اللہ، یک عظیم حدیثے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے آ مردم کہ روچگ بیتے، روچگ بی گوں دو شرطا۔ اولی شرط ہمشی، آ روچگ بیگیں ایماناً، ایمان معنی ہمشی آیا ایمان ہستیں، آ تصدیق کنتیں کہ اللہ سبحانہ و تعالی یک جنتے یک جوڑ کتا، یک دوزہے جوڑ کتا۔ اللہ یک بہشتے جوڑ کتا، یک جہنمے جوڑ کتا۔ ایماناً۔ و دومی شرط ہمشی، واحتسابا، آ روچگ بیگیں ثواب واسطہ۔ آ روچگ بیگیں کہ اے عبادت اللہ منی سرا فرض کتا، نہ کہ ریائے واسطہ کہ مردم بگشنتے پلانی روچگیں، مردمان دیما من روچگاں۔ اگاں اے دوئیں شرطاں گوں نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی مردم روچگ بہ بی، غفر له ما تقدم من ذنب۔ یا اللہ، گوشتے آئی سجیں پوریں سال گناہ اللہ سبحانہ و تعالی معاف کن۔ خیال بکن منی دوستاں، ما شما فکر بکنیں کہ اے سال توکا ما چنچو گناہ کتا۔ چیا درو انسانانی دستا گناہ بیتیں۔ نی چوشیں مردمے کہ آ گناہ نہ کن۔ آ پیغمبر بیتگاں، اللہ سبحانہ و تعالی گناہ چی دیر کتگاں۔ و ما انسان درو گناہگاریں۔ ہرچی کہ گناہی بیتا اے سال توکا، اللہ سبحانہ و تعالی درستاں بخشیتیں ہمے یکے ماہ روچگی واسطہ۔ جی ہاو۔ منی دوستاں، منی دیما یک عظیم حدیث ہستیں۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ من پیش کناں شمئے دیما۔ گوش بدارے اے حدیث ءَ منی دوستاں، گوں دل ءِ گوشاں، سر ءِ گوشاں اناں۔ من عربی ءَ وانانی، پدا شمئے دیما ترجمہ کناں۔ حدیثاں اتکا، فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، کل عمل ابن آدم یضاعف۔ الحسنة بعشر أمثالها إلى 700 ضعف إلا الصوم۔ اے حدیث بھی چونہ قدسی ہے۔ اے حدیث اللہ سبحانہ و تعالی ابرائیں۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی، كل عمل ابن آدم يضاعف، الحسنة بعشر أمثالها إلى 700 ضعف إلا الصوم فإنه لي وأنا أجزي به، يدع شهوته وطعامه من أجلي، للصائم فرحتان، فرحة عند فطره وفرحة عند لقاء ربه، ولخلوف فم الصائم عند الله أطيب من ريح المسك۔ منی دوستاں، اے اللہ ءِ ہبراں۔ اے ہنی ما حدیث کہ شمئے دیما وانت، اللہ سبحانہ و تعالی ہبراں، اشی حدیث القدسی گوشگ بی۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی گوشتے، ہرچ کہ عمل ہستے، ہرچی کہ نیکی ہستے، آئی ثواب 10 سرا لکھگ بی۔ بزاں یک ثوابی تو کاری کنے، آئی ثواب 10 سرا لکھگ بی، 700 سرا لکھگ بیتے۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی گوشتے، مگر روچگی۔ یا اللہ، روچگی ثواب چیا؟ 700 سرا چی گیشترا؟ اللہ سبحانہ و تعالی فرمانی گوشتے، مگر روچگی، گوشتے، آ منی وستائیں، آئی ثوابا من دیاں۔ زانے شی معنی چی منی دوستاں؟ بزاں قانون، حساب قانون، تقدیر قانون چی درستاں چی آدیمی۔ ہچ اللہ عدد تعداد ذکر نہ کو کہ ما انچو ثوابی دیاں، 700، 1000، 2000، 10 لکھ، انا۔ گوشتے، آ منی وستائیں، آئی ثوابا من دیاں۔ یا اللہ، تو خیال بکن، اللہ سبحانہ و تعالی فرمانگی گوشتے، آ منی وستائیں، آئی ثوابا من دیاں۔ گڑا چی ثوابیں آ؟ کہ اللہ سبحانہ ہچ تعداد ذکر نہ کو ثوابے۔ اللہ گوشتے، او روچگ، ای ثواباں ترا من دیاں۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی ہمیں حدیثا، يدع طعامه وشهوته من أجلي۔ اللہ فرمائنی گوشتے، آ وتی ورگا یلو کنگائیں، آ وتی شہوتاں یلو کنگائیں منی واسطہ۔ چی واسطہ منی دوستاں؟ روچگی ءَ چوشیں ثواب اتکا، روچگی یک ہنچیں چیزے کہ آئی ءَ کس نزان۔ آ تئی و تئی رب درمیان ایں۔ اگاں مردم بلوٹی آپ وارت کنتے، کسے نہ گندی۔ اگاں مردم بلوٹیتے ورگ وارت کنتے، کسے نہ گندی۔ ہمے واسطہ آ مردم کہ روچگ بی، آئی دل توکا بزاں یک حقیقت ایمانی ہستیں۔ اللہ پرمانی گوشتیں، وتی وراکاں، وتی شہوتاں یلو کنگا منی واسطہ۔ گڑا آئی ثواباں اللہ سبحانہ و تعالی وت دنتے۔ پدا اللہ پرمانی گوشتیں، روچگے مردم واسطہ دو خوشیاں۔ خیال بکن، روچگے مردم واسطہ گوشتے دو خوشیاں۔ یک خوشی ہمشیں، وہدے کہ دبوچ کن، مسلمان وہدے کہ دبوچ کن، آ خوش بیتے کہ اللہ سبحانہ و تعالی منا توفیق دا، ما اے روچا روچگ بیتا۔ و دومی اللہ سبحانہ و تعالی پرمائنیتے، خوشی ہما ٹیم بئیں کہ وہدے منی ملاقات کیتے۔ یا اللہ، وہدے کہ اللہ سبحانہ و تعالی ملاقات کے، وہدے کہ قیامت روچ بیتے، روچگے مردم وہدے کہ وتی ثواباں گندیتے روچگی ءَ، آ ہمے تمنا کن کہ من وتی زندگی ءِ سجینا روچگ بباں۔ و دگہ چیزے اے حدیث ءَ ہست عظیمے۔ چہ مردم کہ روچگ بیتے، آئی دپا چہ یک بدبوئے در کیتے، ہنچی بوئے در کہ مردماں وش نبی۔ اللہ سبحانہ و تعالی حدیث ءَ پرمائنی گوشتے، ہمے بو قیامت روچا چہ مسک بوا چہ وشتر بی۔ خیال بکن۔ آ مردم کہ روچگ بیتا، چیا مردم کہ روچگ بیتے، آئی دپا چہ بو در کیتے، آئی معنی اے نہیں کہ اے صفائی مردما دوست نبی، اے مردم صفائی کنتے، بلے اے چیزے کتا وتی رب واسطہ۔ چیا ہنچو کہ حدیثاں اتکا، آ مردم کہ شہید بیتے، دین اسلام جنگاں شہید بی، اللہ نام جنگ بیتے، اللہ ہمے ڈولا کلے کننتے گوں وتی ہونا۔ اللہ سبحانہ و تعالی پرمانی گوشتے، شہید قیامت روچا کیتے گوں وتی ہونا، ہون رچانا، گوشتے رنگ ہون رنگے، بلے آئی بو مسک بو۔ ہمے ڈولا منی دوستاں، آ مردم کہ روچگ بیتیں اللہ سبحانہ و تعالی واسطہ۔ و ہمے ڈولا منی دوستاں، اتکا حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی علیہ الصلاة والسلام، ان فی الجنة بابا یقال له الریان۔ تو جنت بہشت یا دروازگی ہستیں۔ آئی ءِ واسطہ گوشگ بیتیں، آ دروازگ ءِ نام الریان۔ باب آئی سر لکھگ بیتا، آئی ءِ نام دئیگ بیتا الریان۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، یدخل منه الصائمون۔ گوشتے، ہمے مردم کہ دنیا ءَ روچگ بیتگاں، اے دروازگ خاص ہمے مردمانی واسطہ ایں۔ کہ اللہ ءِ واسطہ سبحانہ و تعالی دنیا ءِ توکا روچگ باں۔ آیانی واسطہ اللہ سبحانہ و تعالی یک مخصوصیں دروازگی جوڑ کتا جنت ءَ، بہشت ءَ۔ توار جنگ بینتیں، کجا ہما مردم کہ دنیا ءَ روچگ بیتگاں، پاد کاینتیں۔ وہدے کہ ہمے دروازگ ءَ داخل کنگ بینتیں، گڑا اے دروازگ پدا بند کنگ بیتیں، آیاں چہ بغیر دگہ کس اے دروازگ ءَ داخل بیت نہ کن۔ جی منی دوستاں، اے لہتے فضائل تاں، کمیں چیزے فضائل تاں من شمئے دیما پیش کتاں روچگی ءِ کہ آ مردم روچگ بیتیں، آئی ءِ ثواب چیاں۔ و ہمے ڈول ءَ منی دوستاں، مارا انتظار بکنے، باندا ہمے ٹیم ءَ ما شمارا گوں ملاقات کنیں دگہ یک مجلسی ءَ رمضان ءِ، تاکہ دگہ فضائل و احکام اے مبارک دیم ماہ ءِ ما شمئے دیما پیش کنیں۔ و شما اللہ ءِ میار ءَ۔ وصلى الله وسلم على نبينا محمد. يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء.